هن جي اسان جا تمام بزرگ ان ۾ شمار آ مولانا جي آباد شاعر جي ڪافي مجلسون پڙهن ٿا يعني مصروفيات جي ڪري هنن کي هاڻي گرم مجمع ڏيڻ اسان جي ذميداري ۾ شمار آ ملي ڪري صلوات پڙهو محمد و آل محمد. بس ٺيڪ آ ڪافي ٽائيم ٿي چڪو منهنجي حصي جي فضائل آقا جا مطلب اهي ڏينهن جيڪي هلن ٿا پيا. ان ڏينهن به مان ماما وارن جي جمعرات واري مجلس ۾ ڪوفي جو مسائل پڙهيم. اڃا هڪڙي ٻي منزل آ. بس منظر توهان کي سڄو ياد آ ڪي عبيدالله بن زياد تي لعنت هجي. اي نشي ۾ اچي چيو ته ڪاش! اڄ حسين جو شيعو هجي ها ۽ ڏسي ها ته مان حسين سان ڇا حرڪت ڪئي ها، مان حسين جو ڪهڙو حال بڻايو ها. قديمي عزادار پراڻا مومن منهنجي سامهون تشريف فرما. عزادارو هي اهو وقت آ جتي جنهن وقت بيبيون دربار ۾ بيٺيون آهن. منهنجي مولا علي زين العابدين عليه السلام دربار ۾ بيٺا آهن. هي تخت تي بيهي جملا چيا ڪاش ڪي. اڄ حسين جو شيعو هجي ها. ضرورت ناهي. اگر اها ئي ڳالهه ته اڃا تنهنجي قيد ۾ حسين جو نوڪر مختيار سخوي قيد ۾ ها. جيڪي تاريخدان حضرات. اڇا وٺي اچو مختيار کي دربار ۾. ازادرو ذهن بنايو. جناب زينب عاليه بيبيون سڀ دربار ۾ ائين بيٺيون جيئن ڪنجهن جي قطار. منهنجو مولا به بيٺا آهن. بس اوکي باوي سوکي مان سڄو منظر نٿو پڙهي سگهان. مختيار ثقفي کي دربار ۾ وٺي آيا. اعلان ٿيو ڪي هوشيار ٿي وڃو حسين جو شيعو مختيار اچي رهيو آهي. اهو اعلان ٿيو. روئڻ وارو قبلا جڏهن اهو اعلان بي بي زينب ٻڌو آ ڪي مختيار ڀاء پيو اچي. پراڻا ذاڪر پڙهن ٿا بي بي دعا ڪري چوي ٿي الله منهنجا فضا دعا ڪريان. فضا چوي ٿي بي بي ڪهڙي دعا بي بي روئي چوي ٿي فضا دعا ڪريان زمين ڦاٽي وڃي زينب غرق ٿي وڃي. فضا چوي ٿي بي بي ڪربلا ۾ حسين جهڙو ڀاء ڪٺو اهڙي دعا نه ڪئي. عباس جهڙو ڀاء ڪٺو اهڙي دعا نه ڪئي. اڪبر جهڙو پٽ ڪٺو اهڙي دعا نه ڪئي. بي بي چوي ٿي ان ڪري فضا ڪربلا ۾ مون کي سڃاڻي ڪير نه پيو. نه ٻڌو منهنجي بابي جو شيعو مختيار جي رهيو آ. ان کي خبر آ مان علي جي ڌيء آ مان بتول جي ڌيء. اڄ عمر لا مولا تان جو روئڻ قبول ڪري هي دربار ۾ آيو آ. سپاهي چون ٿا مختيار سلام ڪري آ حاڪم کي سلام ڪري آ. مختيار چوي ٿو هن کي سلام نه ڪندوسان منهنجو حاڪم ته حسين ابن علي آ مان حسين جي بغير ڪنهن کي سلام ئي نه ڪندو آ. امام جا ماتمدا هي ڪاوڙجي پيو، چوي ٿو مختيار اڄ مان ڏاڍو راضي آن، گهر ڪهڙي شيء جي ضرورت آ، جنهن شيء جي ضرورت هجي مان ڏيان. مختيار چوي ٿو مون کي ڪنهن شيء جي ضرورت نه آهي، اڄ ڏاڍو وقت ٿي ويو آ، مان حسين کي نه ڏٺو آ. مون کي اجازت ڏي مان مولا جي زيارت ڪري اچان. هي چوي ٿو مختيار اگر انهي دربار ۾ تنهنجو مولا ٻڌايان. مختيار چوي ٿو منهنجو مولا شريف آ جو شريف پٽ آ. هن دربار ۾ نه ايندو آ. حسين کي اهو ماحول پسند ناهي. امام جا ماتمدار هي چوي ٿو ڪپڙو هٽايو. دشت مان ڪپڙو هٽايو حسين جي زيارت ڪرايو. هڪ سپاهي ڪپڙو هٽايو آ، ان جي نظر مولا جي چهري تي پئي آ. پراڻا ذاڪر پڙهن ٿا، مختيار تڪبير پڙهي آ، زنجير ٽوڙيا ته هڪڙي سپاهي کان تلوار کسي، قريب آ جو ابن زياد کي ماري، پويان آواز آئي آ، چاچا، چاچا تلوار نه هلائجان. چاچا هن تلوار منهنجو ڏاڍو نقصان ڪيو. مختيار چوي ٿو، ڀري درٻار ۾ مون کي چاچو چوڻ وارو ڪير آ؟ آواز آيو، چاچا سڃاڻ مان سجاد آ. بندوقون آهن، نوڪرياڻيون آهن. مولا چون ته نه چاچا، مون سان ڪنيزون نه آهن، مون سان گڏ منهنجي پڦي آ، مون سان گڏ منهنجون مائون آهن، منهنجون ڀيڻيون آهن. مختيار چوي ٿو مولا اگر پڦي آئي آ ته عباس ڪاڏي ويو؟ هلو. بابا سلمنتر سنڌو ڪافي ساٿي حضرات تشريف قبلا تشريف داخل ڪيا مختصر سے مسائل کے کہ خالق نے کچھ اس طرح سے اتارے محمد، خالق نے کچھ اس طرح سے اتارے محمد۔